ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. 150 نەپەر ياپونىيە قوغدىغۇچى قىسىم ئەسكەرلىرى سىنكاكۇ تاقىم ئاراللىرى ئەتراپىغا يېتىپ كەلدى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 27-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ياپونىيە كۈندىلىك خەۋەرلەر گېزىتىنىڭ 27-كۈنىدىكى خەۋىرىگە ئاساسلانغاندا، ياپونىيە قۇرۇقلۇق قوغدىغۇچى قىسىملىرى 28-كۈنى ئۆزى تۇرۇۋاتقان يەرنىڭ ئەڭ غەربىدىكى ناگو ئارىلىغا بېرىپ، قىرغاق دېڭىز ساھىلىنى كۆزىتىدىغان يېڭى ئورۇنلاشتۇرۇش ئېلىپ بارىدىكەن. جۇڭگونىڭ باش كۆتۈرۈپ كۈچىيىشىگە قارىتا، غەربىي جەنۇب ئاراللىرىدىكى قوغدىنىش قىسىملىرىنى ئالدىن يۈرگۈچى قىسىملار قىلىپ قۇرۇپ چىقىدىكەن. بۇ قىسىم قۇرۇلۇشىغا 150 نەپەر قوغدىنىش قىسىملىرى ئەسكەر سەپلىنىپ، ناگو ئارىلىدا دائىمىي تۇرىدىغان قىسىم بولىدىكەن. بۇ ئارالغا يۆتكىلىۋچان رادار سىستېمىسى ئورۇنلاشتۇرۇشقا بولىدىكەن. خەۋەردە ئورۇنلاشتۇرۇلىدىكەن. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. ناگو ئارىلىنىڭ كۆلىمى 28 كۋادرات كىلومېتىر كېلىدۇ. ئارالدا بېلىقچىلىق، تېرىلغۇ، چارۋىچىلىقنى ئاساس قىلىنىدۇ. سىنكاكۇ تاقىم ئارىلىغا ناگو ئارىلى 150 كىلومېتىر كېلىدۇ. ھاۋا ئوچۇق كۈنلەردە قارشى تەرەپتە تەيۋەن ئارىلىنى كۆرگىلى بولىدۇ. كۆز بىلەن ئېنىق كۆرگىلى بولىدۇ. جۇغراپىيىلىك ئورنى ۋە ئىستراتېگىيىلىك ئورنى ئىنتايىن مۇھىم ئارالدۇر. بۇنىڭدىن بۇرۇن غەربىي جەنۇب چېگرا قوغداشنى ئۈستىگە ئالغان ياپونىيە قۇرۇقلۇق قوغدىغۇچى قىسىملىرى پەقەت چوڭشىڭ ئارىلىدىلا 15 برىگادا ئەسكەر تۇرغۇزغان. ھازىرغىچە ناگو ئارىلى قاتارلىق ئاراللاردا ئەسكەر تۇرغۇزمىغان ئىدى. ھازىرغىچە ناگو ئارىلى قاتارلىق ئاراللاردا ئەسكەر تۇرغۇزمىغان ئىدى. جۇجودىن تارتىپ غەربىي جەنۇبتىكى ئاراللارنى قوغداشنى كۈچەيتىش ئۈچۈن ياپونىيە مۇداپىئە مىنىستىرلىكى ناگو ئارىلىغا ئەسكىرىي قىسىم ئورۇنلاشتۇرۇشنى غەربىي جەنۇب مۇداپىئەسىنى كۈچەيتىشنىڭ بىرىنچى قەدىمىگە ئايلاندۇردى. دېڭىز پاسىلىغا نازارەت قىلىش قىسىملىرىنى ئورۇنلاشتۇرۇش، دېڭىز ئوكيانغا كىرىپ چىقىشنى كۈچەيتىۋاتقان جۇڭگوغا تاقابىل تۇرۇشنىڭ ۋە ياپونىيە قوغدىنىش قىسىملىرى ھاۋا مۇداپىئە بەلبېغىنى كۈچەيتىشنىڭ تۇنجى قەدىمىدۇر. بۇ ئورۇنلاشتۇرۇش غەربىي جەنۇبنى قوغداشقا كۆز بولۇش رولىنى ئوينايدۇ. بۇ توغرىدا ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى 3-ئاينىڭ 28-كۈنى مۇنداق خەۋەر قىلدى. ياپونىيە ھەپتىنىڭ بىرىنچى كۈنى ناگو ئارىلىدا يېڭى قۇرۇلغان رادار سىستېمىسىنى ئىشقا سالدى. ناگو ئارىلى جۇڭگو بىلەن ياپونىيە تالاش-تارتىش قىلىدىغان سىنكاكۇ ئارىلىغا 150 كىلومېتىر كېلىدۇ. بۇ ئارالنىڭ تەيۋەن بىلەن بولغان ئارىلىقى 100 كىلومېتىر كېلىدۇ. جۇڭگو 2013-يىلى ئايرىغان شەرقىي دېڭىزدا ھاۋا مۇداپىئەسىدە پەرقلەندۈرۈش رايونىنىڭ گىرۋىكىگە جايلاشقان ناگو ئارىلى بۈگۈن ئەمدى بۇ نېمە دەيمىز؟ خەۋەردە شۇنداق دېيىلدى. رېيتېرس ئاگېنتلىقى ياپونىيە قوغدىنىش قىسىملىرىنىڭ بىر نەپەر گېنېرالىنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى. بۇ رادار پونكىتى كۆزىتىش پونكىتىلىق رولىنى ئوينىغاندىن باشقا، بەلكى ياپونىيەنىڭ مۇشۇ رايوندا ھەربىي ھەرىكەت ئېلىپ بېرىشىدا ھەربىي بازا بولۇش رولىنىمۇ ئوينايدۇ. يەنى ھەربىي بازا بولۇش دېگەندە ھەربىي بازىغا ئورۇنلاشتۇرۇلغان رادار سىستېمىسى بولۇش رولىنىمۇ ئوينايدۇ. ئۇنداقتا بۇ ئىش جۇڭگونىڭ غەزىپىنى كەلتۈرىدۇ. ھەربىي ئىشلارنى كۆزەتكۈچىلەر مۇنداق ھېسابلىدى: بۇ رادار پونكىتىنىڭ كۆزىتىش ئىقتىدارى جۇڭگونىڭ شەرقىي جەنۇبىي تېررىتورىيەسىدە زور كۆلەم تېررىتورىيەنى قاپلايدۇ. يەنى رادار جۇڭگونىڭ شەرقىي جەنۇبىي دېڭىز قۇرۇقلۇق دۆلەت تەۋەلىكىنىڭ ناھايىتى زور كۆلەمدە بىر قىسمىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. رادار شۇ يەرلەرنى كۆزىتەلەيدۇ دېگەن. بۇ رايوندا ئەگەر ئۇرۇش بولۇپ قالىدىغان بولسا، تەيۋەننى ئاخبارات سىستېمىسى بىلەن تەمىنلەشتە ناگو ئارىلىغا قۇرۇلغان رادارنىڭ رولى ئىنتايىن چوڭ بولىدۇ، دەپ كۆرسىتىلدى ئامېرىكا ئاۋازى خىتاي تىل پروگراممىسىنىڭ خەۋىرىدە.